علي ديلم اساقي شحال ويا كيما سمعتوا في السي فرضي اكد ان مازالوا نخدم على الضيف الناس اشو اسكوت ولا تسك قالنا ما كنا ساقي خصنا على تسمعتو مش كان دو كان يقلا ساقي يعني امشي اشو قدرون دي ثمور دي دي فكر فقا بوكو بوكو دو سو كي تي نو زامي ديجا سي لا ناتاس ويداك يفرنك كيما فبريد il aurait été déçu par beaucoup d'entre nous. J'espère ne jamais le décevoir. Moi, jusqu'à maintenant, je me dis, encore une fois fidèle au combat commun qu'on avait. En un quart d'heure. Vraiment toujours fidèle encore à. C'est combat. Ça le mérite à l'idée de la